کوہلو ءَ گندیم ءِ توم ءِ نابرابریں بہر ءُ بانگ کنگ ءِ سبب ءَ کوہلو ءِ زمینداراں ترندیں زہرشانی کتگ ءُ ننداک داتگ۔ گوشگ بیت کہ کوہلو ءِ زمینداراں تحصیلدار جلال ءِ ہلاف ءَ ترندیں زہرشانی کتگ ءُ کوہلو پنجاب ءِ مزن دگ بند کتگ ءُ ننداک داتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکانی گوشگ انت کہ ضلع ءِ کوہلو ءَ ہفتگ ءَ برز انت کہ گندیم ءِ توم بہر کنگ بوگا انت۔ چوش کہ اے سرکار ءِ نیمگ ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ واستہ ریلیف دیگ بوتگ انت، بلے بدقسمتی ءَ تحصیلدار جلال وتی عہدہ ءِ ناجائز فائدہ چست کنگ ءَ انت ءُ اے داتگیں ہار ءِ گورجتگیں مہلوک ءِ راشنانی ہمراہی ءَ گندیم ءِ توم ءَ ہم وتی من پسند مردماں دیگ ءَ انت ءُ وتی زمین ءَ ہم روان دیگ ءَ انت۔ چوش کہ اے مئے ہلک ءِ زمیندارانی گوما ظلم ءُ زیادتی انت۔ زانگ بہ بیت کہ اے درگت ءَ لس مہلوک ءَ سوبمندیں مذاکرات ءَ پد اثرمندیں مہلوک ءَ را توم دیگ ءِ لوٹ ءِ سبب ءَ وتی دھرنا 2 روچ ءِ واستہ مہتل کتگ۔ آہانی گوشگ انت کہ اگاں مارا 2 روچ ءِ تہا توم نہ رساں، ما دوبر ترندیں زہرشانی کنیں ءُ ننداک دئیں۔ وش نیوز، کوہلو۔